Sentiment est le même qu'au match aller, c'est un bon match à jouer, sauf que là on n'a plus que 90 minutes et ça va être un match palpitant, un match engagé et j'espère que on aura assez de ressources pour faire un grand match parce que demain c'est un grand match qu'il faut sortir devant une équipe qui est très bien, donc voilà, c'est un match indécis mais intéressant à jouer. Nous ça a été très court, à savoir qu'on a joué il y a 2 jours. Et donc après hier c'est récupération, on est venu sur Sétif, récupération, aujourd'hui c'est une séance légère, donc nous ça se passe très vite et très bien, les joueurs ont l'air d'avoir bien récupéré, ils savent que c'est un rendez-vous important et ils ont envie de s'investir à 200%, donc pour l'instant tout se prépare bien. Donc le visionnage s'est opéré avant le match aller, il s'est opéré aussi sur notre match que l'on a fait, en chiffres, en vidéo. Je crois que les deux équipes se connaissent. Après, ce qu'on ne connaît pas, c'est le déroulement du match. Ça va être un match différent, parce que c'est un match le dernier, donc ça va être un match complètement différent, mais je pense qu'on aura à peu près les mêmes ingrédients. Une équipe d'Al-Masri qui est très bien organisée, qui est solide. Et nous, on va essayer de produire du jeu, avoir des occasions, et ce qu'il faut changer, c'est notre efficacité. Donc Mefta, après le match aller, c'est vrai qu'il a ressenti une petite douleur. Il a été reposé, il n'a pas joué le match de championnat. Là, il a repris, il a fait la séance normale. Apparemment, ça s'est bien passé. Après, de savoir s'il peut débuter la rencontre, ça, on va discuter avec le staff médical. C'est une décision collégiale et surtout le joueur, si le joueur se sent, c'est sûr que ça sera important pour nous qu'il débute puisqu'il a avec son expérience. Mais ce qu'il faut surtout, c'est qu'il soit à 100% et surtout qu'il risque pas de blessures plus graves. Il s'est fait, ouais, enfin si je peux, le problème qu'il a eu à l'entraînement, c'est qu'il s'est fait marcher dessus et c'est juste un coup. C'est pas ça qui va remettre sa titularisation ou sa participation, c'est surtout la blessure ancienne derrière la cuisse. Déjà, bon, c'est un stade où il se passe beaucoup de choses. Il s'est passé des choses très positives et je pense que, en tout cas, on est très très bien reçus. On sent que la qualification a fait du bien. On va être soutenu et puis la pelouse c'est la même que la nôtre. Et le terrain est un peu plus grand, donc c'est plutôt un avantage pour nous. En tout cas, pour l'équipe qui veut jouer et qui est à domicile, c'est un avantage. Donc, on se sent bien. Beaucoup de joueurs tous les joueurs connaissent ce stade. Et donc, pour nous, c'est bien d'être ici. Nous, quand on joue pas contre l'entente, on est pour l'entente quand ils sont dans une compétition internationale. Il y a, on est une équipe algérienne, Sétif est algérien, donc je crois que ce serait dommage de prendre ombrage de leur qualification. Bien au contraire, le challenge, c'est d'aller le plus loin possible avec deux équipes algériennes. Et puis, si on gagne le trophée chacun de l'autre côté, on se retrouvera pour le super trophée, c'est ça. Donc, ça peut être notre objectif, mais je crois que il y a sûrement un effet boomerang, et pour nous, ça ne peut être que bénéfique qu'une équipe algérienne ait réussi en coupe, en Champions League. بون السلام عليكم. شنو نقول لك، الاجواء هنا في الصيف اجواء مليحه. صباح خرجنا درنا بتي سيونس لا ماتش، الناس رحبوا بينا بزاف ووقفوا معنا وان شاء الله يعاونونا، وان شاء الله نزيد حنا تاني خدمنا هاد لي دو جور ومام لا سيمين برو باسي، ان شاء الله نزيد نكونوا فري غدوه ان شاء الله ونجيبوا لا كاليفيكاسيون ان شاء الله، وكما جابوها ستيف نجيبوها حنا ان شاء الله. بيان سور حنا تسمى كيما يقول لك انا في صطادنا مع الشعب تاعنا، ان شاء الله حنا نديروا اليد في اليد باش نكونوا بلا فورم ومام لي جوار اللي يلعبوا ولا اللي ما يلعبوش يكونوا يد وحده، وان شاء الله نجيبوا لا كاليفيكاسيون هذه اللي راح تخلينا اليز لقدام ان شاء الله. واش نقول لك، لي جوار كيما تعرف لي جوار تاع ليسما كامل عندهم ليكسبيريونس، يعرفوا كيفاش يجيروا الانرجي تاعهم في التيران، سورتو مع كوب دافريك عندهم اكسبيريونس، والشامبيون كوب دافريك تسمى كل خطره كل عام يلعبوا هكا. دونك حنا ان شاء الله نجوزوها مليح ونعرفوا كيفاش نسيروا المباراه تاعنا، وان شاء الله نحققوا فوز ان شاء الله ونتاهلوا ان شاء الله. النادي المصري فريق محترم وفريق قوي، شكلنا عده صعوبات في مصر، ان شاء الله حنا هنا في ملعبنا
هما فازوا علينا بهدف ل0، ان شاء الله احنا نسجلوا هدفين ونتاهلوا ان شاء الله. كيما براش كيما تلعبوا لها، كيما صدق تلعبوا لها. ما انا موالفين بطارطو، ان شاء الله نكونوا بنهارنا قدامنا. البداية بسم الله الرحمن الرحيم. طبعا برحب بالسيد المراقب وحضراتكم الإعلاميين اللي موجودين. إن شاء الله إحنا جايين جاهزين. إن شاء الله أدينا مباراة شوط أول كان في بورسعيد، الشوط الثاني في هنا في الجزائر. سعداء إن إحنا موجودين في الجزائر. ومش جديد علينا الجزائر، الكرة الجزائرية والكرة المصرية في شمال أفريقيا من المغرب وتونس من القمم الأفريقية، قمم الكرة في أفريقيا. فدائما وابدا المباريات بتطلع فيها من الناحيه الفنيه مستوى راقي، وان شاء الله كل فريق ليه طموحاته. ان شاء الله احنا جايين بطموحات، ندور على حظوظنا ان شاء الله ان احنا نصعد للدور قبل النهائي ان شاء الله. وبنقدم مباراه، نتمنى ان احنا نقدم مباراه على المستوى الفني ومستوى ترتقي باسم الكره المصريه. ونفس الشيء بالنسبه للكره الجزائريه. طبعا اكيد نادي اتحاد العاصمه كل الاحترام والتقدير ليه. التيم بتاعي زي ما هو، المجموعه اللي موجوده، العدد في نقص عددي، لكن انا مش بشتغل بالعدد، بشتغل بالمجموعه اللي موجوده كلها الحمد لله. حتى بما فيهم الناس اللي راجعه من الاصابه، الناس كلها ان شاء الله يكونوا جاهزين غدا في المباراه، ونكون عند حسن ظن جماهيرنا هناك في مصر وفي بورسعيد ان شاء الله. شكرا. اهلا بيك. ثانيا ان احنا زي ما قلت الكلام مش هيبعد عن اللي انا قلته من شويه. استعدادنا ان احنا جايين بنحترم المنافس فريق اتحاد العاصمه، عارفين ليه اسم كويس وتاريخ كويس في كبير في افريقيا وفي الوطن العربي. بيمثل كوره راقيه وهي الكوره الجزائريه. نفس الشيء احنا النادي المصري لينا طموحاتنا، وادينا شوط اول هناك في مصر ان شاء الله. بنشتغل بنفس السيستم اللي اللاعبين حافظينه وبنشتغل بيه، واللي هو بيميز النادي المصري في كل التوازنات في داخل ملعبنا وخارج ملعبنا. مفيش حاجه بتتغير. اللعيبه عارف، كل واحد عارف دوره ايه، وان شاء الله نأديه ان شاء الله بخير. احنا جايين اكيد طبعا زينا لو في مصر احنا بنلعب في بورسعيد او في القاهره، فهي كلها جزء من مصر. هنا نفس الشيء، ملعب وفاق سطيف اكيد اشقاء يعني مع اتحاد العاصمه وفي الجزائر. فاحنا مش حاسبينها غير ان احنا جايين نلاعب الفريق اتحاد العاصمه في الجزائر في بلده، ايا كان المكان سواء هنا او هناك. فاعتقد ان حساباتنا واحده، والاجواء نفس واحده. الملعب اعتقد بتاع اتحاد العاصمه هي نفس العشب الصناعي، فبالتالي ما فيش جديد. وبقول مبروك لوفاق سطيف المباراة بتاعت الأمس، مبروك إن صعودهم، وإن شاء الله نتمنى إن إحنا نصعد إن شاء الله. أنا قلت يمكن في المطار، كان بعض الصحفيين سألوني، بقول لهم يعني إحنا سألنا الجهاز بعثة نادي الاتحاد العاصمة في بورسعيد، الناس كانوا ماشيين في اجواء كانهم ماشيين في الجزائر، الدنيا يعني حاجه واحده. احنا في النهايه بنلعب كوره. احنا من ساعه ما جينا كل الامور على اعلى مستوى، في احترام متبادل وفي تقدير. وهو ده المتوقع، لان الجزائر ومصر احنا اولا وطن عربي، وفي نفس الوقت احنا بنحترم بعض على المستوى الرياضي. خلينا في المستوى الرياضي في كل المستويات. فبالتالي احنا في بلدنا التاني، ودي حقيقه. انا مش يعني لو في حاجه انا دايما ببقى بتكلم بصراحه، لكن انا شايف ان الامور كلها بكل الاحترام والتقدير. فريق وفاق سطيف نخلي الباص بتاعهم متواجد معانا باستمرار. اتمرنا امبارح هنا في نفس الملعب، والنهارده نفس الامور اللي اتعملت في بورسعيد هي واحد. فانا مش، بالعكس انا مبسوط ان انا بقالي فتره ما جيتش الجزائر، وانا لسه كنت بلعب. سعيد ان انا موجود في الجزائر، لان دايما البلاد اللي هي متقدمه في الكوره زي مصر والجزائر وتونس والمغرب، فدي حاجه تشرفني يعني ان انا اكون موجود مع فريق كبير زي اتحاد العاصمه، على فريق على اعلى مستوى، عنده لاعبين وجهاز فني وعنده جمهور. نفس الشيء في بورسعيد، في نفس الجماهير بنفس حبهم للفرقه. فالاجواء الحمد لله لحد الان محترمه جدا،
فيها اخوه كبيره جدا، ومش كلام مش بقوله لان انا مش محتاج ان انا اتكلم ادي حد اكتر من حقه، لكن دي حقيقه وبشكرهم على الاستضافه. مين عفوك كان على الجزائر عندك؟ لا بالعكس، في انا لينا علاقه كويسه جدا مع اسطوره من اساطير الكره الجزائريه، رابح مجير. اتقابلنا مع بعض في منتخب العالم في جنوب افريقيا، وفي مناسبات تانية في بعض الماتشات في قنوات فضائيه كان في تحليلات ماتش. إيه، بالعكس يمكن انا قلت في المطار، يعني انا من الناس اللي يعني فعلا بصدق يعني منتخب الجزائر في كأس العالم 2014 انا من الناس اللي استمتعت بأدائهم وحاجه تشرف. فالجزائر بالنسبه لي والمغرب وتونس، يعني الناس التوانسه والمغاربه مش موجودين لكن انا بتكلم بصراحه. انا يعني انا بحس ان احنا آه، بيرفعوا راس الكره الافريقيه في بره. فانا لما باجي الجزائر في اي وقت عارفين ان الناس هنا بيحبوا الكوره جدا زي مصر، فبالتالي في حماسه لكن في اخوه في النهايه. آه، يعني انا شايف ان وجودنا في الجزائر حاجه تسعدني، وفي نفس الوقت ايا كان مين بعد ربنا هو اللي مقدر الامور. يعني لو لينا نصيب ان احنا نصل لدور قبل النهائي فطبعا هبقى سعيد جدا. لو ما فيش نصيب يعني بنبارك للفريق اتحاد العاصمه وفريق كبير لان دي كوره في النهايه، وكل وقت ليه وقته. وفي نفس الوقت انا كنت حريص كل الحرص ان احنا كنت بطمن حتى في البيع. الرحمن الرحيم. بحب ارحب بسادة ضيوف الاول. واحنا جايين عارفين ان احنا هنلعب فريق محترم، فريق اتحاد الجزائر، فريق كبير في نادي في الجزائر بلدنا التانية. ان شاء الله يطلع ماتش بالروح الطيبة المحترمة بيننا وبين بعض. ان شاء الله احنا اجتهدنا وتعبنا قوي في بطولة الكونفدرالية، تعبنا كتير، وكل جميع اللاعبين عندهم حافز كبير جدا جدا ان هم يعملوا حاجة في الكونفدرالية ان شاء الله بكرة. ان شاء الله ربنا يكرمنا ويوفقنا بكرة ونعمل نتيجة إيجابية ونصعد بالسيمي فاينال إن شاء الله. كل اللاعبين جاهزين وعندهم حافز كبير جدا جدا إن هم يعملوا نتيجة إيجابية، عارفين إن إحنا هنلاعب فريق محترم، فريق كبير، بس إحنا إن شاء الله هنكون قدها وعلى قد الحدث إن شاء الله. إن اتحاد العاصمة فريق محترم، حتى في بورسعيد فريق محترم، فريق كبير كده في الملعب منظم يعني. ان شاء الله احنا هنكون على قدها وقد المسؤوليه ان احنا نعمل نتيجه ايجابيه وسط جمهورهم ان شاء الله. ربنا يكرمنا ونصعد بكره ان شاء الله. اقول لحضرتك حاجه، كابتن حسام بيدخلنا في اجواء الماتش ده من زمان. احنا دخلنا في اجواء الماتش اصلا لما عرفنا ان ده نجيل صناعي يعني. اتمرنا في بورسعيد، في ملعبنا في بورسعيد عندنا ملاعب نجيل صناعي. اتمرنا اتعودنا على الملعب. اتمرنا امبارح وهنتمرن النهارده ان شاء الله. فقصة بقى الملعب، لا ان شاء الله ربنا يكرمنا ويكون اهم حاجة نكون موفقين بكرة ان شاء الله ونصعد ان شاء الله.